إن الحمد لله نحمده ونستعده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا مرشدنا هادينا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. وقال الله عز وجل: الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. وقال الله عز وجل: إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا. اللهم ارحمنا وارحم عيالنا وارحم أولادنا يا رحمن ارحم أهلنا وارحم عيالنا وارحم المسلمين في كل مقام. اللهم أعزل الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا. اللهم يا دافي البليات ادفي بلياتنا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا
وعافنا قبل ذلك. اللهم عافني في بدني، وعافني في سمعي، وعافني في بصري. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسمك حمد تسانا، تمام قسمك تعریف تمہیدات، تعریف و توصیف شکر سنا ازل بڑا بدستام لا شریک لا دوال حی القیوم حقیقی معبود معبود برحق حی القیوم مالک المختار غیاث المستغسین صفت تھاونول رحمان الرحیم صفت تھاونول احکم الحاکمین لادوال بے مثال ربوبیت و الوہیت و اسماء و صفت نظر لا شریک نکان زد نکان ند نکان تمشو پن ذات سندر صفت نندر لا شریک لا دوال پروردگار عالمین بیج بہا درود سلام درود رحمت درود برکات درود عظمت برزات اقدس و اطہر سید الاولین والآخرین امام العالمین رحمت للعالمین خاتم النبیین پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کائنات سندر سزات مقدس تمام انسان اندر اولین و آخرین پیٹ چیوئی سزات مقدس اولین و آخرین کن بندن اندر یہ چی بند خاص ذات مقدس یہ شان واجی تعظمت واجی ذات مقدس یہ ذات مقدس اس پر پروردگار عالمین دین اسلام کر مکمل اگرچہ دین اسلام کی دائی ہو سوری انبیائی کرا تمام پیغمبران عظام رسول نبی ہادی علیہ الصلوۃ والسلام یمو ساروی اگرچہ دین اسلام پیش کر ام کی دائی ہو پھیلاون وول مگر یہ دین اسلام مکمل کرن دو ہجری نو ذی عرفات کس میدان سندر یل جبریل سوز رب العالمین ون حض وی مینس بند خاص پیغمبر آخر الزمان خاتم النبیین صلی اللہ علیہ وسلم پیغمبرن دیو یہ پیغام ویستا دین اسلام باون والن تمام پیغمبرن دین سواز آو از کی دو چون سی ذات مقدس پیٹ مکمل کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا یل آت دین اسلام سے نزدیک چھ گسن یل اس دین اسلام کو دعویٰ کر یہ دین اسلام مطالعہ چھ کرن اس چھ لبن آت دین اسلام کس گوڑی اک درس یس امی دین اسلام کو مرکزی نقط یس امی دین اسلام کو اساس تو بنیاد یس امی دین اسلام گنیک واس سوس معرفت سوس پہچان
سو اس رشت مضبوط، سو اس عقیدہ توحید در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ، یعنی دین اسلام بنیادی تو مرکزی نقطہ اس لا الہ الا اللہ کوئی نہ حقیقی معبود، اتے اس ربس مانن وول تم اس دپن لبیک لا شریک لک لبیک، پتہ اس دپن الا شریک ربا چن کان شریک، یوس ابو جہل ونن، یوس قطبا ونن، یوس شعبا ونن، یوس مشرکین مکہ ونن، ربا گڑن کان شریک، وے اگر کان چھوئی سچو سوئی یمی سج تو طاقت، مگر یلی آو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر اچ کعبس اندر دعوت پیش، امی گنیوک درس کرک لا الہ الا اللہ، یعنی کوئی نہ حقیقی معبود، کوئی نہ معبود برحق بغیر حضرت اللہ، کوئی نہ مدبر، کوئی نہ کارساز، کوئی نہ حکم الحاکمین، کوئی نہ ذر ذراتن خالق تو مالک، کوئی نہ عزت جنور، کوئی نہ وقار جنور، کوئی نہ شفا جنور، کوئی نہ اولاد جنور، امی پت دپن الا اللہ جنور چھ ذات ذوالجلال حضرت اللہ، اوے بو قرآن مجیدن بار بار یہ سبق تو سورۃ السجدہ اندر ونن اللہ الذی خلق السماوات والارض، سو اللہ سزاد یم تخلیق اور زمین تا اسمان، خلق السماوات والارض وما بینہما، بے یکی ایسا آت اندر اک زمین، بے اسمان، بے زمین و اسمان اس اندر ملکن ہن مخلوق، جنن ہن مخلوق، انسانن ہن مخلوق، ہوائی مخلوق، زمینی مخلوق، آبی مخلوق، یم مخلوق تم سائی وما بینہما فی ستت ایام، یہ سوری کارخانہ کور شن دہن ہندس مدتس اندر تخلیق پروردگارن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رب العالمین فرماون اچ سورۃ السجدہ اندر یمن مخلوقن اندر چھ اکھ مخلوق انسان سد مخلوق، الذی احسن کل شیء وبدا خلق الانسان من طین، اللہ اکبر، شاہکارا وچھو، تخلیق کارا وچھو، رب سن تخلیق کری، وبدا خلق الانسان من طین، تو بوجھو از یہ سبق عرش بڑل چھ جبریل سوزن، یہ انسان اس بنو یہ گڑیت مچ پروردگارن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یت پڑے ونن و آدم من تراب، پدبن ثم جعل نسله من سلالة من ماء معين، یس پروردگار دبن وے بناون دویم انسان مچ کے، بلکہ حدیث ثابت یل دویم انسان اوسس بناون عقل تو سون دماغ ونن گوگوس دویم تے مز بنا اسن، اور بند بنا دویم کرن انسان زوجا سوئی موج ہوا علیہ الصلات والسلام، دوشن لڑکائی تل تخلے، ثم جال نسلہ من سلالت من ماء معین، وہیں سنن مز تے ترویت، وہیں سنن دوچی لڑکائیں جائی تے ترویت، ہمیں استعاب کترا، یہ استعاب کترا، یہ رلویت، یہ آب قدر رلویت، ات جگہ تبدیل کرت، ات الٹ پلٹ کرت، ثم سواہ و نفق فیہ
وچت شکل تبدیل کر کن سات آب قطر کن سات ماز لوتھر کن سات ارج ترنگڑ کن سات ام سن انگ انگ بن دل بغیر کن سات اشو بغیر کن سات دل بغیر کن سات اشو بغیر یوتان سو وقت واتن ثم چور رت دو دو ثم سواہ ونفخ فیہ من روحہ ام پت اج روح تراون ذات ذوالجلال حضرت مے چھ تگان ون تھی سمجھو رب دبن وجال لکم السما والابصار والافئدہ اشن کس گاج دن و پروردگار عالمین یہ یور آو یہ دپنے نیر کر میں دسگیرس حوال نیر کر میں سلطانس حوال نیر کر میں پھلولی فستانس حوال رب دن وجال لکم السمع والابصار والافئدہ ام پت روح ترویت چانن چشمن گاج دن وول چانن کنن سماتک طاقت دن وول چانس دل دڑکن دن وول چی رب العالمین اتنا انورن ونیا رحمت اللہ ہے دپن تمی پیدا کرسیامت کرن سد میون کدو کام اڑ ون مشن امش معلومات مگر اڑ ون دپن یہ بستر مرگس پہ انور شپیانی رحمت اللہ ہے اڑ ون رب زان دپن یہ اس اخری لمحات امی سات ون تم دپن تمی پیدا کرسیامت کرن سود میون کدو کام تمی رچنس بز تام بس تس انتظارس مز تمی رچنس بز تام بس تس انتظارس مز تمی کھووس تمی چووس تمی بر راہ حق تھووس تمی کھووس تمی چووس تمی بر راہ حق تھووس تمی لوکن ندا دووس بچھس تس انتظارس مل رب العالمین کرنس قبر پر نور قبر بنانس جنت جائے وہی بنو انسان یہ کر تخلیق رب العالمین امسائی لمحات گزارنے جائے کرنا تزمیر رب دب انسان از لقد خلقنا الانسان فی احسن تقویم اے انسان سارے کوت ندبون بنو رب العالمین ام پتائے سجائے مقرر کرن زمین زمین اس پر الگ الگ شکل صورت زمین اس پر معاشی حالات الگ الگ کان غریب کہ مالدار کان سکیت کان بخیل زمین اس پر آئے انسان اس الگ الگ شکل صورت بناؤنے کاؤں کرونت کاؤں سفید کاؤں زویت کاؤں مرد مگر یم سوری چی دنیا سندر سارن کہ کس انسان اس گز دنیا سندر میلن امن امان پرت کان چو کوشش کرن پرت کان چو جدو جہد کرن پرت کان چو پنن صبح پر شام تا گزارن محنت سندر مشقت سندر دپن مے گس پانس تو پنس عیالس خوشگوار زندگی میلی پرسکون زندگی میلی پرامن زندگی میلی ربا کر یا جماعت ساتا آمین یا رب اللہ چھو پرت کا انسان دکاندار درو صبح دکانس رب کریم دکاندارن برکت یہ کیا نیرن
دربار وول نیرن قربارس یکاز نیرن دپن مے گس نو سختی مے گس نو قربتی مے گس نو مفلسی رب قربت مفلسی نج نجات پدین شونو نج نجات پرت کا انسان یہ کرون چھا یہ سفید چھا یہ مالدار چھا یہ غریب چھا یہ سخی چھا یہ بخیل چھا یہ زوئی چھا یا یہ مرد چھا یہ کور چھا یا گوبر چھا یم سوری چھ سارن دنیا سندر گشمیل انسانس خوشگوار زندگی پرامن زندگی تو پر سکون زندگی یہ ایمان والا یہ نماز پرن وول چھا یہ پتل جکن وول چھا یہ منرس مز سجد کرن وول چھا یا یہ رب سن دربار سجد کرن وول چھا یم سری چھ سانن خوشگوار زندگی گساسی پرامن زندگی گساسی میون ایار گز روزن خوش تو خوشحال ربا سونس ایار اس کر خوشحالی ادا ربا مصیبت ونی دی نجات رب واریا مل یہ ذمہ دار ٹھورم دولاد کر نکاح ونک بچے زیا ربا بے اولاد سوز اولاد واریاہ مل تم یم دپن اولاد زائ ویکار ربا بیکار سوز کاربار ربا یمن سوزمت تم کر برکت رب العالمین آز کر سان اندرم دادن اندری شبا نبرم بیمار نبری شبا بہرحال پرت کا انسان یہ دپن مے گھس خوشگوار زندگی میلے مگر کم اسباب چھ تم کم اصول چھ تم کم وت چھ تم یمن اسبابن یمن اصولن یمن وتن اپنوئت اکس انسانس دنیا اندر میلے حیات طیبہ اکس انسانس میلے خوشگوار زندگی دپن قرآن مجید چھ سہ کتاب یس تہ تم اصول دیو یس تہ تم ذرایا دیو یس تہ تم تہ وت دیو یل تم ذرایا اپنو یل تہ تم اصول اپنو یل تہ تم وت اپنو تہ زندگی دی پرامان تہ زندگی بنائے سکون زندگی رب العالمین دپ قرآن مجید اس وان تیل اپناو انشاء اللہ یہ مش می کا یہ رب سن کا دپن کرانار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرو تو اعلان پرامن زندگی ساڑن والو خوشگوار زندگی ساڑن والو مال دیون خوشگواری یہ دنیا دیون خوشگواری اگر مال خوشگوار زندگی عزت زندگی آئسے تیل میلے یہ میکھوں والے فرعون کو تیل میلے یہ قارون کو اگر یہ خوشگوار زندگی زچرا سے دیون تیل میلے ابو جہل سو سردار مکہ نہیں ملتا ہے نہ میلے زچر سوئی نہ میلے پونسو سوئی نہ میلے بڑ کاربار سوئی نہ میری بوڑ موہنی بننے سوئی تیل کم سوئی قرآن مجید اپن من عمل صالحا من ذکر او انسا وہو مومن فلنحیینہ حیاتا طیبا حتا یہ مومن بنن عمل صالح کرن وہل بنن جمن اذکر خوشگوار زندگی عطا رب العالمین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من عمل صالح یہ مولوکو عمل صالح من ذکر او انسا تم موہنی آئسنا یا زنیا آئسنا اللہ اکبر دبک نہ موہنی چھ مسجد گا سن نماز پرنی دبک مرد چھ نماز گا سن زنی چھ گری رنی گری گری سن رانو امس گئی رشتہ رانے امس گئی چیٹی بناؤ امس گو ہاک سبزی رانے امس چھن پڑھی نماز ہائے افسوس یل زائی پر نماز دب گیا لوگن و یہ دین دا قرآن مجید من منا ملا صالحا من ذکر ذکر او انسا
27 macam şerin namazı parar. Buzu benim macam şero. İslam tarih dabanim kalam dray azdahani durubşani Cenab-ı Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem. Din akval, din afal. Ya sahabanız amel ya suç Resulü Kerim aleyhissalatu vesselam. Bat kurukun mana ki açına bana hadis. Dabani mana hadis sanun sari kod zad ravi. Emirul muminin fil hadis Cenab-ı Abu Hurayra. Radiyallahu dabuk ya ustaz gona jadu hostel mardi magar goniyuk number yet mardanyo goniyuk number yet insano andar mu'mino andar sahabo andar musalmano andar abu hurairanu tajnu goniyuk doyum number yes os me ay moy taira aisha siddiqa radiyallahu ta'ala na گوڑیوک راویین ساری خود زیادہ حدیث روایت کرن ابو ہریرا ام پت دویم اس نمبر اس پر زوئی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عائشہ کیجی چکیو ڈاک کرن دبن قرآن ونن من عمل صالحم من ذکر نونسا وہو مومن فلنہینہو حیاتا طیبا İslam çu daban gwaniç imanan anvaji ye çu numan ye çizay mi mol Khadijatul Kubra radiyallahu taala emis mutallaq amut yeli guzre emis o akhri lamha akhri waqt ato so sangi stil zan khat son zan khat til کوس یس مکس اندر ساری کھوت زیادہ ایک دو مالدار یمس مکس اندر ساری کھوت زیادہ ایک دو مال اس پراپرٹی اس سونوس چونوس درہموس جیبوس سب سے زیادہ مالدار مگر دعا گزرائیل مرگل موت ووت موتک دو ووت سوئیس چن تیلے یوش ہمسائن نش وزر محمد رسول کریم صلی اللہ علیہ وسلم ایمس آئی یس خبر ایمس آئی پنی یس خبر آخری دو یلیم سائی علیہ السلام کرت گئیس ون خدیجہ کیا دلیل ٹھیک کمزور چھا اجی لگی سوال نے خدیجہ اس کو بڑے دلس مغموم میں یہ سا ویکن مرنے کے وقت چک وشن گاسس پر تروی دارا اچھا ہوس گاس گیا ایک تھا عبداللہ بن مسعود پر ہم پت اس میں اج دو چھن مت بھرٹا یہ ایک نشان اس ترن شاہ نے مبارک رسول کریم صلی اللہ علیہ وسلم جن زندگی یا مکی زندگی میں وہ گاسس پہ چوئے دلہ مہات پانن پان بیمار چھ خدیشہ تل کبرہ رضی اللہ تعالیٰ دبیس از گئی دل مغمو مکن ساری کود مالدار خاتور مکن ساری کود امیر خاتور آل چھ گاسس پہ آرام تروئے چاسک پلنگن پہ آسا چاسک پوشن پہ شنگر وشتا دیم دو کی موسی آرام اک دو دمنگ میوانن وانو میانو یسو تو چو مبارک میں خبرین اس بجوستے بجوستے لبے کرن مگر کات ہوئی ہوں گل یل میں مالو اس میں اس نو سکون سکون چماز کیا جال چستا بیدار ال چستا گزار ما رسول اللہ صلی اللہ علیہ ایمان من عمل صالحا من ذکر او انسا وهو مؤمن فلنحیینہ حیاتا طیبا ولنجزینہم اجرا بأحسن ما کانوا یعملون
ام لصالحان الول مرد استن يا زويوش يمول واش يا زويوش يمن دنوني اندر يس مؤمن يس ايمان ول تم لصالحان الول ايس تمز دي امن پر سکون تو خوشگوار زندگی پروردگار یا رسول اللہ صلی اللہ علیہ اویس کرون اولس اندر یت مردوس عمل صالح کنن تتوس تمن عمل صالح من حریص تم سان ماجا مشرت یم زوجاس سان صحابت الکبار رضوان اللہ تعالی علی مجمعین زوج رسول عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دبن واللہ اے مسلمانو بچس گوائی دیوان یل فرض نماز پرنیو اس نیر مسجد نبوی سندر مسلمان یل مردو اس نیر پنن صادرن ولی تو اس زنیت گسن مسجد نبوی سندر پرنی سبوج نماز یہ کس کرن بیان یہ امام بخاری رحمہ اللہ پن صحیح اسندر رحمت بروایت عائشہ صدیقہ رضی اللہ تعالی یتے پڑھل تو کتاب پڑھو یت نماز اس مرد پرن زائت اس پر یت اعتکاف زنگ کر مرد کر اعتکاف زائت کر مسجد نبوی اسندر سان ماج تاس نبی علیہ الصلوۃ والسلام سن زوجا تاس اعتکاف کرن مسجد نبوی سنن ونو یل جہاد اس مسلمان کرن نیر تمن سداس تنز زنی تاس میدان جہاد سند یل امر بالمعروف اس کر عمل بالمعروف اس قرون اول زیت کرن یمن اسمن صحابیا رضوان اللہ تعالی علیہ کیا اس کار دبن من مل صالح من ذکر انسا وہو مومن مگر شرط یہ عمل صالح کرن وہ گس ایمان ولاس دل چھ رب دپن الذین امنوا وعملوا الصالحات سورۃ الرعد آیت نمبر 15 الذين امنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب ایمان والے تے عمل صالح کرن والے ہر چھ خوشحال رت ٹھکانے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قران مجید پر دمن پریشان نجات مصیبت نجات مشکلات نجات جماعت ازدین مشکلات و نش نجات یم اس پریشانی ربا ویکنے بناو سات اجابت ویکنے بناو سات اجابت ربا سان سارے پریشانی کر دو یمن ہمشیرن شکمن مل چا اولاد ربا واریہاں ہمشیر وے التش التش کرت دعا مانگی میں چانے دربار صبر تک حلم صبر تک شکم ربا تک جسمس کرو گروش تمن جسم کن ان جسمس یڑا اندر تمن اولادن کرو گروش بے اولادن سوز اولاد بے سہارن سوز سہار یم جیل خانن من ناک بند ربا تم کرو آزاد آمین یا رب العالمین پر سکون زندگی نا دنیاچ عزت زندگی ہن وعدہ تہ چھ تمنے یم ایمانن بے کرک عمل صالحات در سورۃ النور قران اللہ تعالی کرن ال وعد اللہ ایک اللہ کا وعدہ ہے ان اللہ لا یخلف المیعاد اللہ اپنے وعدے سے نہیں ٹلتا ہے یہ اللہ کا وعدہ ہے وعد اللہ رب چکرن واد کات کرن واد الذین آمنوا منکم وعملوا الصالحات یمو ایمان اور بے کرک عمل صالحات لیستقلفنہم فی الارض یمن اذکر زمینش خلافت زمینک وقار زمینک عزت تا رب العالمین یمن کر زندگی تاج
زمینک عزت، زمینش ملک دوری، زمینش خلافت، زمینک وقار، زمینک تذر، زمینک عزت عطا رب العالمین. کم استخلف الذین من قبلهم، یتھے پاٹ یت پاٹ پتمو ایمان عمل صالح کر تمن دود عزت وقار پروردگار، یتھے پاٹ دی از مومن عمل صالح کرن والن عزت وقار رب العالمین. دپن مولوی من قران کائے شرع چھو اصحاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جا کے بلال کو دیکھو یہ حبش کا غلام ہے. اتس توالی اس غلام اس نہ اس یو ام سن نا اس راشن کارڈ است کھسر، مطلب یت اس ونن چھنا مردم شماری، یل مردم شماری تہ کرہا بلال سب ناوی ہن مردم شماری مزتی غلام روز در بدر غلام پیڑن پیڑ غلام یہ غلام ام سر غلام تہند شر غلام. مگر فرماؤن کم استخلف اس بلال کو دیکھو یہ بلال ایمان لایا عمل صالح کرن ونکن چھ دپن سہ گو مؤذن رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ سلمان الفارسی کو دیکھو سلمان الفارسی تو غلام زندگی، مگر ایمان عمل صالح کر ماجر دپن نہ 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 سلمان چھ سون، انصار دپن سلمان چھ سون، یمن تن تیزر گسن حجرے مبارک من درائی نمبر، یارو مہاجرو تھی چھ ونن سلمان چھ سون، انصارو تھی چھ ونن سلمان چھ سون، مگر من سلمان اہل بیتی، نہ انصارن سلمان نہ مہاجرن سلمان، سلمان چھ گھر بوز با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تھی تیل ایمان انو تھی تیل عمل صالح کرو دنیا عزت دنیا وقار دنیا امن زندگی پر سکون زندگی کرتا رب العالمین. مگر شرک چھنا ولیو سوری رچو اللہ اکبر اس وچس اندر قرآن ستھپ کرو مقم نبی رٹون پنن رہبر ونن وول وال دپن ولیو سوری رچو اللہ اکبر اس وچس اندر گو سینس اندر، سینس اندر کیا تھاو اللہ سین من کرو گو گور محبودان بوتلن چھٹی دپن ولیو سوری رچو اللہ اکبر اس وشس اندر قرآن ستھپ کرو موکن نبی رٹون پنن رہبر کرو انکار تاگوتر پھرو رک ذات پاکس کن تسندی طرف زانو کھور تسندی طرف زانو شر. بس کوشش کرن پانس آواز پر امید چھس تھاون تھی تسو سمجھ تو پتہ گھس عمل دپن کرو انکار تاگوتر پھرو رک ذات پاکس کن یہ واللہ ہاتھ دچ کیا سارے دش انو تم گڑی واللہ تمن نہیں ملے گا کچھ نہیں ملے گا. کرو انکار تاگوتر پھرو رک ذات پاکس کن تسندی طرف زانو کھور تسندی طرف زانو شر کرم کرو رسم رواجن حکمرانی ختم بالکل بناو سنت نبوی پنن زینت پنن کلچر کرو رسم رواجن حکمرانی ختم بالکل بناو سنت نبوی پنن زینت پنن کلچر
سنا خانی سکر اے خالدہ پروردگارس کن درودہ ڈال دوہ دش سو سوئے شافی محشر الان بوس عرض کر رب دبن منا ملا سوالیم من ذکرنا انسا وہو مومن فلنحیینہ حیاتا طیبا ولنجزینہ اجرہم بأحسن مگر ما کانو یعملون اگر تو ایمانن وول بنو اگر تو یقین کرن وول بنو اگر تو پاس کرن وول بنو مانو بایو مالو ماجو ہم شیرو پر سکون زندگی دیو پر امن زندگی دیو غربت نش دیو نجات مفلسی نش دیو نجات مغلوبیت نش دیو نجات پرسنگی نش دیو نجات مگر شرط چو ایمان تو عمل صالح گڈیک شرط ایمان اس کرو پر اختتام انشاءاللہ نہ جو مس کرو بہن وضاحت مگر گڈیک شرط ایمان وے ون ہاپ گڈ ایمان کیا گو یو شو یو ون اول بولا تو کوشر پٹ کس ایمان گسا کس ایمان گسا یل امام بخاری اس کتاب تے کھولو کتاب الازار مسلم کتاب الایمان بخ صحیح بخاری اس اندر 138 حدیث مبارک بیان کرن زید بن خالد جوہنی رضی اللہ تعالی عنہ دمن صلی لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلاۃ الصبح بالحدیبیہ دبن دعا گزرو ایسے صدیبی کس حدیبی کس موقع پہ حدیبی کس میدان سندر یہ صبح نماز ایک دو پرنوئے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وار بوزو ایمان کیا گسا تیل چھ پر سکون زندگی نہ تیل دلین کر ڈوب ڈوب تو کیا گس ہاں ہوشا ٹھیک چھ یہ چھ ٹھیک ہے والا اس میں اتا امتیاز ناز میں کج منو یہ من امتی پنیا ہے کار اڑ دم کیا سا ہے ناز ہتا کیا یم چھ غلط کر ناز تو عظیما کر ہائے میں بھایا یہ مرار مینس چاچس ون دس نہ استانس ات پھر گو تعظیم کت تعظیم پھر مان بائیں بوز وار تھوز دلس لکھ فرمان حدیبی کس موقع پہ کس کرن بیان بیان کرن زید بن خالد جوہنی رضی اللہ تعالیٰ عنہ دبن صلی لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلاۃ الصبح بالحدیبیہ دبن نماز پرنوئے حدیبی کس موقع پہ حدیبی کس میدانس اندر ایک دو اسو امامت امساک کران امام المرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی اسر السمائن کانت من دبن فرماون راوی یہ رات اس گزرے من اتروس اس آسمان پہ آسمان پہ روح تو رب العالمین خبر تو تارن فکری یہ کتو حدیبیہ اچھ حدیبیہ دو گو صلح حدیبیہ اچھ حدیبیہ دو گو صلح حدیبیہ یت رب العالمین دو فتح مبین مگر یہ چھنا کتون بدل بدل یا ہائے یم نہ صحابہ سنگج تلن تلے تم ونن کن ون جواب حدیبیہ مز 1400 صحاب کتا 1400 صحاب ہاتھ بون ہاتھ کو مگر اکثر مفسر لکھ 1400 صحاب یم نماز پر پت کی رسول کریم علیہ الصلوۃ والسلام یہاں سجائے یا جائے کل تلبیت رب العالمین آئے سول
یمل چوریم ساتیز یبایعونک تحت الشجر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد رضی اللہ عن المؤمنین یمن صدوی صداش صحابن یمن اندر عمر چو ابو بکر چو عثمان چو رضی اللہ تعالیٰ عنہ یم چسوید بیعت کر حدیبی کس موقع پر یمن سارنی چی روز رب العالمین ابو بکرس روز عمرس روز عثمانس روز رضوان اللہ تعالی علیہم اجمعین یہ دبنے ہے تم گئی جہنمی نعود یہ دبنے ہے اہل سنت چھ مانن ابو بکرس خلیب مگر اسما چھن مانن تو سکج مان اکسلے سو توفیق جو تی رب العالمین یہ گزنا توفیق دور مان سوئی یہ مس توفیق دی ذات ذل جلال حضرت آن ابو جہلوس نزدیک ابو جہل مومن رسول کریم علیہ الصلوۃ والسلام بلال آو سلمان آو فارس پہ تم مول امیک مطلب گو نبی حسین محمد رسول اللہ مت مانن ابو جہل مت مانتن عتبا مت مانتن شیبا یل سلمان مول کیا سلمان دو بشتن مانن کیا ربن کر اعلان انک لمن المرسلین صدا شتن صحابن دو رب ربن لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرة یت کلستر یہ کل تو کوتا عظمت والوس خوش قسمت اوس یمک ذکر کر عرشس پر پروردگار مگر کلش فضیلت ان سوت مگر معبود ہک نہ بنت یہ دب کیا سا نا یپ تو پکم پھلانی پستانی ولی سو پکم پت تھوک پت کرن یت کلستل تھکاوٹ ہانا تو دراو یت بنیس استاد یلے نبی علیہ الصلوۃ والسلام سن انتقال پرملال پت ابو بکر صدیق سن خلافت پت لوگ گئی حدیبیہ کس میدان اس میں دب کش تو چھوان سکول حالانکہ تم گئی نہ عبادت کرنے تم گئی نہ سجدہ کرنے کے اس دب ناز گو تعظیم سبو جوار میں باید ایمان کلمہ پر لا الہ الا اللہ پڑھ بوزوار تمو دو وچھو سکول یت کلست پنن یارن سے بیعت کر رسول کریم صلی اللہ علیہ وسلم یم کلک عرشس پر ذکر کر رب العالمین یوش فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تم کر سپاہیان آرڈر دبن میں نو سپاہ ہے ایمولوں دیدار کرن باسن چھو پگاما مانن موبودن سے انہوں کول مول ہتی پرٹ مول ہتی انہوں کول پرٹ دبنی گئی باد آج کوئی جا تو ایکت گئی باد آج کوئی جی تو لیو چھ باد آج کار نعوذ باللہ عمر ابن خطاب رضی اللہ بہرحال صلح حدیبیہ کس موقع پر نماز پرناون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت کیا یہ انہوں نئی جمعہ انشاءاللہ واقر دعوانا ان الحمدللہ رب العالمین